گھوٹکی مسافر کوچ ءِ سرا ڈونگانی ارش ءُ مسافر ءِ آوار جنگ ءِ معاملہ ءِ سرا مسافر کوچ ءِ ملوث مرکزی ڈونگ ءَ ہوار سے ڈونگ ہلاک۔ گھوٹکی مسافر کوچ ءِ سرا ڈونگانی ارش ءُ مسافر ءِ آوار جنگ ءِ معاملہ ءِ سرا مسافر کوچ ءِ ملوث مرکزی ڈونگ ءَ ہوار سے ڈونگ ہلاک۔ گیشیں تفصیلاتانی واستہ مئے گوما لائن ءِ سرا موجود ایں بشیر بلوچ۔ جی بشیر بلوچ۔ جی بالکل، اے کسیں گھوٹکی، سیر و پیشہ کسیں گھوٹکی تعلقہ اوباوڑہ ہم کسیں مسافر کوچ سرا کسیں ہمے ڈاکوانی مزنیں گینگے ءَ حملہ کتگ ءُ ہما کسیں مسافران اغوا کنگائی پدا کسیں کچا ءَ کسیں ہمے گھوٹکی ءِ کچا علاقہ ءِ تہا کسیں پولیس ءُ رینجرز ءِ مشترکہ آپریشن لگیں۔ ہما آپریشن ءَ کسیں وقتی کسیں مزنیں کسیں پولیس ءُ رینجرز ءِ آپریشن دوران کسیں مار کسیں کامیابی کسیں نظر آفتہ، چابہ کہ سئے مزنیں ہماگا ہما ڈاکو اساں ہمائی کسیں لالا سکندرانی بدھائنگا ہمائی سر قیمت کسیں سندھ حکومت طرفائی کسیں 50 لکھ روپیہ ایر اس، جنہیں کہ ہما مختلف اغوا برائے تاوان بی یا پولیس مقابلہ بی ہیں، ہمانگا وری تمام بات کسیں مزنیں کسیں ہما کیساں تا گھربل ہمائی دواریا کسیں سئے مزنیں کسیں ہما ڈاکو ہما پولیس بدھائنگ بیگیں کہ ہمے آپریشن دوران کسیں ہما ہلاک بیتگاں، جنہیں کہ ہمائی ٹھکانہ است مختلفیں کچائیں علاقہ تا ہما کہ ہما نظر آتے جنہیں کہ اے ٹیم آ کہ ہما کسیں ہما دا ہمیں ڈاکوئیں خلاف کسیں آپریشن جاری ہیں۔ جی بانک۔ باز باز منتوار بشیر بلوچ۔